السلام عليكم ورحمة الله تعالى وبركاته متابعينا الكرام، مرحبا بكم معي في فيديو جديد على قناتكم بشرة شانيل، وما تنسونيش اخوتي من اللايك وتعليقكم بخصوص الموضوع. الإعلامية المغربية سميرة البلوي كتخرج على الصمت ديالها على الحساب ديالها عبر موقع التواصل الاجتماعي انستغرام، فغنخليكم مع الفيديو. ماش اخباركم؟ لاباس عليكم؟ انا دابا في لوطوغوت ديال الرباط كازا. بيان سور جي خديت الحذر ديالي وشديت لي مين ودايره لي فو ديتريس، تنهضر معاكم وشوي انيرفي، ما تنخرجش بزاف بحال هكا اون ديريكت، مي هاد المره بغيت نخرج اون ديريكت باسكو انكور اون فوا جي دوموندي لو فيزا من الالمان، اون ملا ريفوزي انا ولادي. On me l'a refusé sous le prétexte que les documents ne sont pas crédibles. Ils ont mis en doute ma crédibilité, ma sincérité et la véracité des papiers que j'ai présentés. Normalement, je devais partir en novembre lors de la soirée Tadamounan Ma'a Nas Dil Haouz, derrière le docteur Hamdouchi, Francfort. Et j'ai tous les papiers signés par l'association, par tout ce qu'il faut. J'ai les papiers de deuxième, tout ce qu'il faut. Et on m'a refusé parce que, apparemment, je mens. Je mens. Et je mens. Ça, je ne l'accepte pas. Et je ne permettrai pas qu'on me traite de menteuse. Donc, je vais faire le nécessaire parce que j'exige des excuses d'abord avant le visa. Voilà, جاوبوني وقولوا لي رايكم وشنو خاصني ندير. Merci les amis. Safi, Salit. Comment j'arrête? فكنتظر اخوتي تعليقاتكم بخصوص هذا الموضوع. شكرا على حسن المتابعة، الى فيديو قادم ان شاء الله، مع السلامة.